شاید بعضی از شما فکر کنید که در روی دنیا همین 9 میلیون تاجیکی هست که در تاجیکستان زندگی میکند. نه، این خطاست. بلکه در روی دنیا نزدیکی 40 میلیون تاجیکی هست که در هر یک گوشه دنیا زندگی میکند و دولتی هست که تنها تاجیک های آن دولت از اهالی تاجیکستان دیده بسیارتر هستند. پس باورتان نمی شود. بیایید با هم دیگر ویدیو را تماشا میکنیم و میبینیم که این کدام دولت ها میباشند که تاجیک ها در آن دولت ها بسیارتر هستند. سلام علیکم. لایک تاجیکیت تقدیم میکند. با ما باشید و ابونه شوید. لایک را فراموش نکنید. مردم تاجیک با سبب مشکل های گوناگون زندگی وطن های خود را ترک کرده و به وطن های مردم مهاجر شده رفتند. در وطن های مردم کردار آنها را، رفتار آنها را، رفت و رموز آنها را، زبان آنها را، قانون آنها را برای خود قانون دانستند زندگی و فعالیت میکنند. ما از روی معلومات های جمع کرده ما برای شما 20 دولت را نامبر میکنیم که مردم تاجیک به اون دولت ها مهاجر شده رفتند و خودشان را مقیم آن دولت ها شماریده زندگی و فعالیت میکنند. بسیارترین تاجیک ها در روی دنیا یکم در افغانستان بسیار است که سال 2010 زیاده از 9 میلیون و 800 هزار تاجیک زندگی میکرد که در سال 2010 تنها اهالی تاجیکستان 7 میلیون بود، حالا که همه‌اش تاجیک نبودند. و در سال 2017 زیاده از 11 میلیون و 500 هزار تاجیک زندگی میکند در افغانستان، یعنی که مردم تاجیک بسیارترینش در افغانستان میباشد. دوم در تاجیکستان که سال 1989 3 میلیون و 172 هزار و 420 تاجیک زندگی میکرد و تا سال 2010 در مدت 21 سال به 6 میلیون و 373 هزار و 834 تاجیک رسید. در استوریای اسنگ این طور افزایش ملت در مدت 21 سال 3 میلیون تماما نشیده بود و ما تاجیکان رکورد نشان دادیم. باشد ما در آخری سال 2018 و اولی سال 2019 قرار داریم که در مدت این 9 سال خدا میداند که چند قدر تاجیک ها باز هم زیادتر شدند. سیوم در ازبکستان که سال 2017 1 میلیون و 544 هزار تاجیک زندگی میکند. چهارم در پاکستان که تفتیش سال 2012 تصدیق کرد که زیاده از 1 میلیون و 220 هزار تاجیک زندگی میکند در تریتوریای پاکستان. پنجم ایران تفتیش سال 2014 معین کرد که زیاده از 388 هزار تاجیک در تریتوریای ایران زندگی و فعالیت میکنند. ششم این روسیه می باشد تماشابینان محترم که تفتیش سال 2010 معین کرد که زیاده از 200,303 تاجیک بود در تریتوریای روسیه. در سال 2018 11.3% اهالی تاجیکستان برای کار و فعالیت به روسیه سفر کردند. هفتم آلمان یعنی که گرمانیا زیاده از 100,000 تاجیک زندگی می کند. هشتم باشد سشا یعنی که سایدینه شتات امریکا زیاده از 72,000 تاجیک زندگی و فعالیت میکنند. نهم قرقیزستان تفتیش سال 2015 معین کرد که زیاده از 52,000 تاجیک در تریتوریای قرقیزستان زندگی میکند. دهم خیتای میباشد که تفتیش سال 2010 معین کرد که زیاده از 51,000 تاجیک در تریتوریای خیتای زندگی میکند. 11 این ویلیکوبریتانیا می باشد که زیاده از 40,000 تاجیک زندگی و فعالیت می کند. 12 قزاقستان تفتیش سال 2015 معین کرد که زیاده از 31,000 تاجیک در تریتوریای قزاقستان زندگی و فعالیت می کند. 13 باشد این شویتسیا می باشد که زیاده از 26,000 تاجیک می باشد. 14 ترکمنستان زیاده از 5,300 تاجیک می باشد. 15 بلژیا زیاده از 5,000 تاجیک زندگی می کند. 16 ایتالیا زیاده از 4,800 تاجیک زندگی می کند. 17 باشد اوکراین تفتیش سال 2001 معین کرد که زیاده از 4,255 تاجیک در تریتوریای اوکراین زندگی میکند.
дар ҷойи 18 бошад Финляндия мебошад ки зиёда аз 3.5 ҳазор тоҷик дар он давлат зиндагӣ ва фаъолият мекунад. Дар ҷойи 19 Нидерландия ки зиёда аз 3100 тоҷик зиндагӣ ва фаъолият мекунад. дар ҷойи 20 Канада мебошад ки зиёда аз 2400 тоҷик зиндагӣ ва фаъолият мекунанд. ва ба ҳар як гӯшаи дунё ки назар кунем, дар ҳар як давлат аз 5 то 15-20 ҳазор тоҷик зиндагӣ ва фаъолият мекунанд. дар дунё наздики 40 миллион тоҷик мебошад. Дӯстони азиз, тамошобинони муҳтарам, агар аз тарафи мо ягон камбудӣ ва ягон хатогӣ бошад, аз шумо пеш аз ҳама узр мепурсем ва фикру ақидаҳои худатонро дар комментария нависед. видеоро барои дӯстонатон падилитсия кунед, дар видео лайк монед, дар канали мо подписатсия кардагӣ набошед, ҳатман дар канали мо подписатсия кунед. ва якчанд канале аст ки барои шумо тавсия медиҳем. марҳамат ин каналҳо дар омада подписатсия кунед ва дастгирияшон кунед. шумо метавонед дар ин каналҳо беҳтарин амрҳои маъруфро пайдо кунед ва клипу консертҳоро тамошо кунед, ҳаловат баред. боқимонда дар паноҳи худо бошед. худованд нигаҳбонатон.